ٻہوں سوہݨے ٹائم نبھدے پئن۔ ٻہوں اچھے ٹائم نبھدے پئن، الحمدللہ۔ ہاں، بہترین ہے۔ اللہ خیر کرے۔ لالا، اے کئی شے نہیں نویں لڳی پئی۔ اگر جی ٹپے ہیں تاں لوگ گھندے کھڑے ہیں۔ گھندے پئن، کیوں نہ ہوئے، بکھے ویندے پئن۔ ہاں۔ ٹکر نال کھاؤں چا۔ کھاسوں ٹکر، مکھیسوں چا۔ ہاں۔ تے کوئی ٹکر نال کھاسوں چا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ کیا حال ہے استاد جی؟ چنڳے ہو؟ اللہ دا کرم۔ اے روٹی نال کھاوݨی پوندی ہے؟ اے کھاوݨی تاں نہیں پوندی، اے پیوݨی پوندی ہے۔ اساں کھاسوں، ساکوں اٹھ ناں دی ݙے۔ اٹھ ناں دی ٻہوں نہیں گھن کھڑے۔ اے کیݙی بھلا؟ توں لالا چار ناں دی ݙے، چار ناں دی۔ تساں کیا کریندے؟ چار ناں دی ݙے، جیویں چار ناں دی ٻہوں ݙیتی۔ دھوتی۔ لیٹ ایدے وچ۔ پیسے ݙے نا، پیسے توں۔ پیسے کڈھیندا پیاں، پیسے۔ پیسے ݙے ہی سہی۔ ݙیندا پیاں پیسے۔ چار آنے۔ ٹھیک ہے میݙا بھائی۔ آ ڄلوں۔ چنڳے رہ ڳئے، دیوار ݙو کھاسوں راندے اسے نال۔ پئی جو راسی مکھیسوں راندے، ٹکر تے کھاسوں راندے۔ کھاسوں راندے۔ ہاں۔ چنڳی ملی ہے، ہاں۔ ڈھڳ ملی ہے، ڈھڳ۔ ہاں۔ ہفتہ ݙو ہفتے ساݙا کڈھیسی۔ ہولے لے آویں، ویٹی نہ ونڄے۔ نہیں وٹیندی، نہیں وٹیندی۔ ہاں۔ مزہ کر ویسی۔ مزہ۔ اڄ بھرجائی دے اڳوں نہ مریساں میں جو بھائی نویں شے روزانہ روزانہ آدھی۔ ہاں۔ اڄ اساں نویں شے گھن آیا۔ مزے دی شے ہے۔ ہاں، مزے دی ہے، ہاں۔ ایہو کیتوسے، مکھیوسے روٹی تے مزہ کھادی۔ نہ آویسی۔ ہاں۔ توں میکوں نال لایا کر۔ کترا چاویں آ چا۔ ایݙی۔ ایکوں ایویں کریسوں چا نا۔ ٻہوں باری بھاڄی ہے، ہے نا؟ ایکوں ایویں کریسوں چا نا۔ گھتیسوں چا ڈھاکویں دے وچ۔ ہاں، اے کھاسوں راندے۔ کھاسوں راندے، ہاں۔ آرام آرام۔ اچھا۔ اچھا، ہک کم تاں نسے کیتا۔ کیڑھا؟ ایدا ذائقہ نسے چکھا۔ چکھوں کترا۔ چکھا نا۔ چٹی پھٹاکی آ۔ ہتھاں نال چکھ، ہتھاں نال۔ مٹھا گھتا نی۔ نہ مٹھی ہے، نہ کھٹی ہے۔ پتہ اتھاں ونڄاں تاں بݨ ویندی ہے۔ اے وا پچھے بݨدی ہے۔ ہاں، ہاں، اتھاں ہی ونڄ کے بݨائیں۔ اتھاں ہی بݨائیسوں نا۔ تے مزہ ڈھاکویں توں نہیں وسݨا۔ نہ، نہ، تے او یا متاں کھٹی تھی ونڄے، ہتھ لائی۔ نلکے چ رکھیسوں چا نا، ڈھاکویں چ پا کے نا نلکے دے۔ ہاں، ہاں، کھٹی نہ تھی ونڄے۔ ہاں۔ خرچہ ٻہوں کیتا سے۔ خرچے دی تاں کمی نہیں آ۔ ڳئیسوں۔ چار آنے، ٻہوں ساری شے۔ ٻہوں ساری شے، لالا۔ ساݙی تاں 6 مہینیاں دی کمتی لڳی لڳی آئی ہے، کھاسوں۔ ہاں۔ تے ہک ݙیہاڑی ہے، چار آنے تاں اون٘ویں ساکوں ملدن ݙیہاڑی دے۔ ہاں، نہیں، ایکوں سنبھال کے رکھیسوں۔ سنبھال کے رکھیسوں۔ ہاں۔ لڳا۔ شالا اڳوں کجھ شے او پکائی نہ ٻیٹھی۔ پکائی پئی ہووے تاں خیر ہے، ایکوں رکھسوں چا، کوئی پھٹدی تاں اے نہیں۔ بھیڑا تے اڄ ٹکر نال کھا گھنسوں تاں پتہ تاں لڳ ویسی ݙیکھ۔ ہاں، آپے اللہ وارث ہے۔ ادھر ذائقے دا پتہ نہ لڳ ویسی، ذائقے دا۔ کوئی کم تاں تھیندا ہے۔ ہاں۔ اللہ خیر کرے۔ اللہ پاک رحم کرے۔ ہاں۔ ہیں؟ وزن کترا کسا تھی ڳیا تے باری ٻہوں ہائی۔ او ایہو ہوسی نا، چنڳی شے جیڑھی ہوندی ہے نا، او میرون وزن اتا تلا کریندی راہندی ہے۔ کوئی چکر لڳ ڳیا۔ گھر تاں آ ڳیا ہیں، اللہ کیتے۔ آ ڳیا۔ اللہ وارث ہے۔ کر لے، اسے تاں جامہ چھوڑ ݙتا کر۔ آ وڑے وے۔ اے ایویں کر۔ ہاں۔ اٹھی پئی کر نا، اٹھی پئی کر کوئی۔ بھاڄی چا گھن آئے، گھن آئے مل۔ ہاں۔ ایہا منگریاں تھوڑی تھوڑی ساکوں پا ݙے۔ تے پا نہ ݙے۔ ہاں۔ اتھائیں سارے ٻہہ کے کھاسوں۔ کھاسوں۔ اچھا، ہاں۔ رکھو، میں آندی پئی ہاں۔ ہاں۔ ہاں، روٹی گھن آ، روٹی رکھ ویرو۔ ہݨ اتھائیں سارے ٻہہ کے آہدن برکت ہوندی ہے، برکت۔ اے مزہ کریسی۔ جیڑھی بچسی نا، ہاں۔ او گھتیسوں ڈھاکویں چ نا۔ ڈھاکویں چ۔ ہاں۔ ٻہہ، ٻہہ۔ اے تیں کݙاہیں نہ کھادی ہوسی، اڄ اساں او شے گھن آیا ہیں۔ اچھا۔ ہاں۔ اے جیڑھی بچسی، ہاں، توں ڈھک ونڄ گھت رکھیسیں۔ ساݙے کول مزوریاں شزوریاں ہݨ ٻئیاں نہیں تھیندیاں۔ تے توں کھلے نے آئے کوئی ادی کرائی، ساہ تے ساہ مارݨ ݙے، صبر کر متاں، ہتھ دھوتے نہیں کھٹی نہ کر ٻاہویں۔ نہیں، نہیں۔ کھلے تے بھی بسم اللہ الرحمن۔ کھلے، کھلے، آرام تے کھولے متاں ویٹے۔ لالا۔ اے ہاں۔ او کن تے ڳئی؟ اے جھکی دھوتی تھی نی، اے ترک میں آکھے کہ ویٹ آیا متاں کے کیتئی؟ ویٹ کیتے ہیں؟ او ایݙی بلا شے آئی تو ویٹ ہی کیویں کتھائیں ڈھا ویا، کھڑکار تھی ویا۔ ٻدھی، ٻدھی پکی آئی آ۔ پکی ٻدھیاں ویروݨ، تیں چاہیے، میں چاہیے۔ بھرجائی قسم ہے، اساں او شے گھن آیا سے، میں اساں کو کوڑ ہے، کوڑ ہے۔ کوڑ نہیں۔ متاں وچ اڑی ودی ہووے۔ اے وی کیندا ونے کیسے آئی؟ اے تاں پاݨی نہیں۔ اے بھاڑے۔ لالا ݙیکھ، ایں کراں متاں کݙاں اڑی ودی ہووے۔ نکر اے کے تاں پاݨی کݙوں گھت ایو بھاڄی دے وچ تاں کتھائیں پاݨی تاں نہیں پاݨی لگایا۔ نہیں ویرون، ہݨ تیݙے سامݨے بھرجائی خفا نہ تھی۔ جنہیں ڈھڳ ساری بھاڄی، 4 ناں دی بھاڄی گھدی دے تے ایݙی 8 ناں دی گھدے پئے۔ مر پوے دیکھا ݙکھاؤ آنا کس ہے تے۔ قسم ہے اسے دھوتی دے وچ آئی، ہݨ اساں تیݙے کوں کوڑ مریندے ٻیٹھے ہیں۔ ݙوہیں بھرا اساں توں گھن کے ٹرے ہیں۔ کلے نہ ڈٹھی پئی ہو، ݙیکھ، ݙیکھ، او ویرون، ݙیکھ۔ گولو، وہاں تلے لا، گولو۔ کیری کن تے ڳئی؟ تلے تاں کانی۔ ٻوجھے تے نہیں آ۔ نہیں، ٻوجھے چی کانی، کانی کیسے گلے نی؟ کاشے کانی۔ بھوک تے مار سٹاں۔ کن تے ڳئی؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماشاءاللہ، ہر دم آؤ، ہر دم آؤ، تہاݙا اپݨا گھر۔ ٹھیک ٹھاک، خیر خیریت ہے؟ ہاں۔ کیش ہے، پکائی پیا ہو؟ پتہ نہیں ہے کہ کاشے گھی۔ اساں ہک بھاڄی گھدی ہے بازار، ہک بھاڄی لڳی پئی ہے، چٹی جئی بھاڄی مزار کول۔ او پھٹا بݨائی پیا لکڑ والا۔ گھندے پن یار تے اسی ایندے وچ اساں ٻدھی ہے تے او بھائی ٹکر کھاسوں۔ ٹکا بڑے سادے۔ او ورف آئی ہے ہݨ نویں نویں ورف۔ ہاں۔ تے او تساں تاں ناؤ گھن کھڑے چٹی جیاں۔ چٹی، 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 ٹھڈی ٻہوں آئی۔ او پاݨی ٹھڈا کرݨ کیتے آئی ہے، ساݙے کول نویں نویں ہݨ آئی ہے، تساں اوہا تاں ناؤ گھد کھڑے نا۔ اوہا، اوہا پھٹے تے لڳی۔ اے ورف ہے، پاݨی ٹھڈا کرݨ کیتے تے او تاں گھل ڳئی ہوسی۔ بھرجائی ورف آئی، اے ورف گھن کھڑے نا۔ اچھا، اے کوئی نویں شے آئی ہے؟ ورف آئی ہے، ہݨ ساݙے کول پاݨی ٹھڈا تھیندے۔ ورف۔ ہاں، ورف۔ اے ݙٹھا نہیں، پاݨی ہے، وچ پاݨی زیادہ۔ اچھا، پاݨی چ پاݨی گھتݨا پوندا ہے۔ جی، پاݨی کوں کیویں ایݙا بھلا گھاٹا کر رکھا ہے؟ ٹھڈا پاݨی کر کے ڄٹ پیندے، جو تھکے آئے ہو نا، تو ٹھڈا پاݨی پیو۔ او تاں گھل ڳئے تے ٹکا یار، او تاں لوک ٻہوں گھندے پئے۔ او پاݨی پیوݨ کیتے گھندے پئے بھڑے، اکا جو سادے روو۔ خدا دے بندے، شودی ٹکر تہاݙے اچا کے آ ٻیٹھی تے تساں پاݨی کوں گھلا کے آ کھڑے۔ 4 آنے ݙے آئے، 4 آنے ݙے آئے۔ ساری رات تک گھدی ہوسی۔ ہاں۔ 8 ناں دی لالے گھدی ہے۔ 8 ناں دی نہیں گھدی۔ اساں تاں 8 ناں دی میں پہلے خوش تھیاں، بھئی اڄ میں کاشے کھا گھنساں۔ کیش۔ اکا جو کملے تو جو ورف گھنا تے ٹکر نہ کھویندے ہو، واہ بھائی واہ۔ خدا تو حق سمجھاوے۔ جی مٹھا کہانی آ۔ 4 آنے لائے، 4 آنے، بھرجائی دے اڳوں شرمندہ تھی ڳیا میں پھنڈاں۔ میں آپ ہی تھی ڳیا، سادے ٹائم جو کڈھ ماری۔ ہا کہ پہلے اعلان نہ کرے نا جو اے برف آندی پئی۔ برف آندی پئی ہے، پاݨی گھتݨی پوندی ہے۔ 4 آنے۔ اڄ آلی ݙیہاڑی اساں ݙوہائیں بھراواں دی لڳی ڳئی۔